دولس ديار لسكار مخي سواتي عدوم ملالاني الشكر لكم دولس ديار لسكار مخي يودا ستور اشبه ظلم تيغ اشبه نخد بينا يودا ستكليف ويودا ستزمعش تيغ ازمعش ويغا تكليف بيهدو او بيانا ازمعش ويغا تكليف بنتيجة كي تیرا سوات کلس دا کم درد و دا کم تکلیف دا تیرے دا اگا بنانی دی نشی آغا وقت چکل دا 2008 انتخابات کے دا غیر وقت کے چسا حالاتو او کم حالات ماو تاسو تا ملاو شو زچی آغا وقت تا گورم آزنده وقت گورم زچی آغا بند و سکون رو تگورم زچی آغا تباه شده سکون رو تگورم زچی آغا پا پولیس و پا تانو حملو تگورم زچی پا چوکونو که اخپل مری و اخپل شیدانی آدم زچی آغا زوانان و آغا مشران و آغا بچی آدم اوزن ام تاسو تا گورم نو دا اللہ شکر ادا کوم او اللہ ری پلو ایتی دراوری و تاسو پا خپل کردار و نخپل چا مجھے حدہ ثابت اکلا چی عوامی نیشنل پارٹی چی پا حقیقت کے دا پختنو نمائندہ تحریک دے دا پختنو یولوی ارور ولی دا دا تحریک و دار ورولی ارمان بایی دا خلقو چلا دا ختم شی دیر خلق پا دی ارمان را غلیو دیر خلق پا دی ارمان را دارل منم یو ارمانی ری رده منم یو ارمانی ری چیدو می پرویز خطک ری آمام بیپردی بسید میرم یو ارمانی دی چیدو میں پرویز خطک دے پرویز خطک عمران نیازی توائی ویمان نیشنل پارٹی ختم اکلا سلام زنن زنن عمران بپاتی جی انشاءاللہ عوامی نیشنل پارٹی دا انگریز ظلم و چبر در ختم کرے عوامی نیشنل پارٹی اوانی نیشنل پارٹی بارود و گولو و خودکش حملو نرخد مکڑے پرویز خطکا ستا پشانتی ٹانتا و اوانی نیشنل پارٹی نسوات دخل کو نتا پوسو کا جزا وزیر علوم باغ سخت سخت ہے کہ سسود نسوات تا حاضر شمیم او چھے تا وزیر آلائے تا پری تیر پیت سکارے کے سو در اسوات در آلائے دنی صاحب کی دا پیتا تکو جیب نصر آگلیو تکو جیب نصر آ دا سی خالی خزانہ نوا لکدا نن چھے خالی خزانہ دا زمون خزانہ دا سی دا دا سی حد زمون دا خزانی لکن زمین وزیر آلائے جسد کا حد دوار دا بشاہ یاری نزو تاسو دا لیگا وای کولشه دا مخامخ اسپتال پا دیکت کاجویٹی و ایمرجنسی دیل آرس کا مقابلی دادی منظوری دادی منظوری سٹیجر دیوار کڑی موقع دیوار کڑی با دا میگوارا بائی پاس نمی چاہ جوڑ کڑی با دا نمی تانی چاہ جوڑ کڑی با دا کمیلوکی پولیس چاہ بردی کرو دا پولیس پوس چاہ نمان کرو دا درون کتا چاہ جوڑا کرو دا شرعی نظامیتا چاہ جوڑ کرو دا پوری غار سرک چاہ جوڑ کرو دا پوری غار سرک چاہ جوڑ کرو دا کرو
کو پینزو کرخ پل وقت پل باتے امیدوار نوار کرنے بچے